کوئٹہ ءِ چمن پھاٹک ءَ تراک ءَ اثرمندیں مردمانی ائید ءِ وشی مانند بوتگ انت۔ تراک ءَ چہ اثرمند بوؤکیں لوگانی جھمنند تباہ بوتگیں لوگ ءُ ستکگیں گاڑیانی چیرا ائید گوازینگ ءَ انت۔ مئی 1998 ءَ پاکستان ءِ نیمگ ءَ کتگیں ایٹمی آزمائشانی یات ءَ مرچی 28 مئی یوم تکبیر ءِ مراگش گوں راجی جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ ہمے روچ ءَ پاکستان دنیا ءِ ہپتمی ایٹمی طاقت ءُ اولی اسلامی ملک بوتگ کہ آئی ءِ دفاعی زرباری ءِ تہا ایٹمی سلاہ است انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ راج ءَ را یوم تکبیر ءِ مبارک بات دئیگ ءِ وھد ءَ گوشتگ کہ 28 مئی پاکستان ءِ وت واجہی، دفاعی طاقت ءُ راجی یکوئی ءِ علامت انت۔ آئی ءَ گوشت کہ چاگی ءِ ایٹمی تراک سرجمیں راج ءِ جزم ءِ درشان کنت ءُ بلوچستان ءَ مدام وطن ءِ رکینگ ءِ ہاسیں کرد پیلو کتگ۔ کراچی، سندھ ءِ سروزیر سید مراد علی شاہ ءَ یوم تکبیر ءِ موہ ءَ وتی کلوہ ءِ تہا گوشت کہ 28 مئی راجی وت واجہی، دفاعی طاقت ءُ راجی یکوئی ءِ علامت انت۔ آئی ءَ گوشت کہ پاکستان ءِ ایٹمی پروگرام ءِ بن ہشت شہید ذوالفقار علی بھٹو ءَ ایر کتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ گوشگ انت کہ سفارتکاری امریکہ ءُ چین ءِ دوئیں ملکاں گوں پاکستان ءِ جوانیں سیادی ءِ نام انت۔ اقوام متحدہ ءِ تہا پاکستان ءِ مستقل نمائندہ عاصم افتخار ءَ نیویارک ءَ عرب، اسلامی ءُ یورپی ملکانی سفیرانی شرپ ءَ شام ءِ ورگ ءِ بندوبست کتگ۔ وفاقی تہی کارانی وزیر محسن نقوی ءَ وتی سعودی ہم منصب شہزادہ عبدالعزیز بن سعود ءَ گوں گند ءُ نند کتگ۔ ایشی ءِ تہا پاک سعودی سیادی ءُ تہی سلامتی ءِ بابت ءَ تفصیلی ہیال ءُ لیکہ ءِ تبادلہ کنگ بوتگ۔ دوئیں تہی کارانی وزیراں یک دومی ءَ را عید الاضحی ءِ مبارک بات داتگ۔ مرچی عید الاضحی ءِ دومی روچ انت، ابراہیم ءِ سنت ءِ سرجمی ءَ پد دوست ءُ عزیز دعوت برجاہ انت۔ عید ءِ سہب ءَ حب ءِ مین RCD روڈ ءِ سرا گودام ءَ یک ہرابیں آتش زدگی بوتگ کہ ایشی ءِ تہا لکھاں کلدار ءِ ارزشتی ءُ نایابیں دار ستکگ انت۔ انگت ءَ آتش زدگی ءِ سبب زانگ نہ بوتگ۔ ریسکیو ءِ وسیلگ ءِ ردا آتش زدگی اناگت ءَ بوتگ ءُ ہمے وھد ءَ سرجمیں گودام وتی لپیٹ ءَ زرتگ۔ نصیر آباد ءَ عید الاضحی ءِ نیکی موہ ءَ ہم ڈیرہ مراد جمالی ءِ شہریاں آپ ءِ ورگ ءِ سکیں کمی ءِ آماچ انت۔ شہریانی ردا بازیں ہفتگاں چہ آپ ءِ نل ہشک بوتگ انت کہ ایشی ءِ سبب ءَ مہلوک سکیں مشکلات ءِ آماچ انت۔ شہریانی گوشگ انت کہ نوں آپ ءِ سپلائی ءِ کارندہ مردماں چہ تالاب ءَ آپ پر کنگ ءِ موہ دئیگ ءَ نہ انت۔ یوم تکبیر ءِ 28 سال سرجم بوگ ءَ پد فوجی سروکی ءَ پاکستان ءِ سربلندیں الس ءَ را دل ءِ جہلانکی ءَ گوں مبارکی داتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر، ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءُ نیول چیف ایڈمرل نوید اشرف ءَ یکجاھی ءَ مبارک بات ءِ کلوہ شنگ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ یوم تکبیر ءِ موہ ءَ راج ءَ را کلوہ ءِ تہا گوشتگ کہ 28 مئی ءَ پاکستان ءِ راجدپتر ءِ تہا مزنیں ءُ جزمیں روچ انت، ہما وھد ءَ کہ راج ءَ دلیری ءُ جزم ءِ درشان کنان ءَ ایٹمی طاقت جوڑ بوگ ءِ ارادہ جار جتگ۔ صدر آصف زرداری ءَ گوشت کہ یوم تکبیر پاکستان ءِ بے شکستیں دفاع ءِ علامت انت۔ یوم تکبیر 2026 ءِ موہ ءَ وتی ہاسیں کلوہ ءِ تہا آئی ءَ گوشت، 28 مئی 1998 ءَ پاکستان ءَ اسٹریٹجک وت واجہی داتگ۔ سندھ پولیس ایسٹ زون ءَ سچل پولیس اسٹیشن پولیس ءَ اسکیم 33 ءِ تہا سڑک ءِ جرم ءَ ہواریں پنچ مردمی مبینہ ڈاکو ءِ گروہ دزگیر کتگ ءُ پولیس ءِ ردا دزگیری ملزمانی تہا محمد ثاقب، ضمیر عرف جمیل، محمد عارف، مزمل ءُ وزیر ہوار انت۔ کراچی ءِ موسم مرچی گرم ءِ گمان انت، وھدے کہ لہتے دمگ ءَ گرم ءِ شدت 40 ڈگری سینٹی گریڈ ءَ تاں محسوس کنگ بیت۔ اے پیشگوئی محکمہ پاکستان ءِ موسمیات ءِ نیمگ ءَ چہ شنگ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ گیشتریں درجہ حرارت 35 ءُ 37 ڈگری سینٹی گریڈ ءِ نیام ءَ بوگ ءِ گمان انت۔